اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نہایت ہی واجب الاحترام دوستو، تمام دوستاں کوں میری طرفوں السلام علیکم۔ سب توں پہلے میں اپݨے بھائی جان مختیار احمد مخفی صاحب کوں مبارکباد ݙیساں، اور اوں کنوں بعد باقی سارے دوست شاعر سارے اچھا پڑھدے پئے ہن۔ ٹائم دی کشیدگی دے نال ایویں حوصلہ افزائی دا تھوڑا جیہا ٹائم منگساں۔ بلا تاخیر میں ہتھ ٻدھ کے اپݨے استاد محترم سئیں اشرف حسین باقر صاحب کوں سٹیج تے آوݨ دی دعوت ݙیساں۔ اور تہاݙے تاڑیں دا استقبال کریسو۔ اپݨے استاد کوں سہرا پویندے پئن، تاں انہاں دی محبت ہے، اپݨے بلکہ کلاس فیلو۔ استاد ہوݨی انہاں ݙتے، استاد ہوݨی انہاں کوں۔ استاد کوں پویندے پئن۔ باقر صاحب، اتھیں ہی بیٹھ، اتھیں سٹیج تے۔ سامعین ذی وقار، ٹائم ٻہوں کم ہے، ایویں تھوڑی جئی میں اپݨی حاضری جوڳا ہک بند پڑھساں۔ رمضان منصف صاحب، عبدالرزاق زاہد صاحب، شفیق شجرا کمسم صاحب، سجاد ثاقب صاحب، تہاݙے ناں سئیں۔ کہ اڑی ڳالھی ڳالھ کوں سمجھ تے سہی، کیوں روز وکاݨی تھئی ٻیٹھی۔ اڑی ڳالھی ڳالھ کوں سمجھ تے سہی، کیوں روز وکاݨی تھئی ٻیٹھی، تے چورستہ ہے اٹھی گھر دو ڄل، نت ٻال ایاݨی تھئی ٻیٹھی۔ تے نت کیندے راہ تے دیداں لا، آپو ڄاݨ سیاݨی تھئی ٻیٹھی۔ کل آپ بیدار توں رخ بدلیو، اڄ پگھرو پاݨی تھئی ٻیٹھی۔ بہت، بہت۔ مظہر صاحب ہک ݙوہڑا کہ اوکوں قاصد راتیں یاد ݙیوا، میں نال گزاریاں بھل ڳئے نی۔ کمسن صاحب، کہ اوکوں قاصد راتیں یاد ݙیوا، میں نال گزاریاں بھل ڳئے نی۔ او تیݙے در توں گھن تیݙے ویڑھے تئیں، ݙتیاں روز ٻہاریاں بھل ڳئے نی۔ بہت خوب، بہت خوب۔ کہ اوکوں قاصد راتیں یاد ݙیوا، میں نال گزاریاں بھل ڳئے نی۔ اوئے تیݙے در توں گھن تیݙے ویڑھے تئیں، ݙتیاں روز ٻہاریاں بھل ڳئے نی۔ تے کتوں مٹی ہاب نشانیاں سب، اوئے ہانی جان توں پیاریاں بھل ڳئے نی۔ او جیڑھیاں جگر نپیڑ بیدار ݙے آئے، رات نال تغاریاں بھل ڳئے نی۔